منز بهترین شی دی منز سر از سری غم ختمی گی منز سر از سری فکر ختمی گی سوچ ختم شو ولی منز خدا سر معراج دی معراج المؤمن منز خدا سر مناجات ترازداری دی پٹی پٹی خبری دی نو خدا سر معراج شروع کا پٹی پٹی خبری شروع کا غم بخدا ختم دی یو سری دی بیت اللہ تواف کو یو خزوا حقیم تواف کو نو دی زمانه که خورش دیر دی اغا زمانه که خودم را رشنو دی سلی تا دا خزا دیر زیاد تا مطمئن اخکاره دا که دا خوری راجیب خزا دا او بلکل پا دیر و سد غم و درد و تکلیف جول نره تیر شوی لکه دیر پا اتمینان لگیا دا او توافو نکوی نظر پیو لگید پا دی خزا دی سلی دی خزا نتا پوستو کن خوری خب پا کیگم او تا پوستا نکوم لکه چه پا جون که دی چه تا غم نیری دلی دیر پیت مینان تواف کیو دیر دا انداز نم معلومی گی لکا چی دیر خم اطمئنی و دیر پر سکون و خوشحالی ایش سلی اوی که زمان دا غم نخبر شو جن بطیر نکی تو خو دیر مطمئنی وی حکم سو پتا چی تا غم زمان ذهن کی بنی تیر شوی وی خو زمان دا غم یو داستان وارا تلوی اختر وزو او خاون بی قربانی اکلا گل حلال کب چی قربانی اشنگا اکلا زمان بچیو والا ما شمان بچی اگر خاون میں غوخ راولا اگر ما پاک اکلا پکٹوے کے موا چولو اور میں اوپس بل کم اگر دو بچی دی ما شمان یو بلتوی رازہ کنا چی پلار میں سین قربانی لکے چی من گم داسی ہوگو چالی راواغشتا یو زوی میں وہ نپوئی گی ابل وطا سم لاستا اجی سین سم لاستا دو چالا پا مرے را خکلا چی کرے ور کا مرے والا پریکلا غیق کی دا ما بل بچے دے غیق کے چی میو قتل نو معشوم میں پبینو کی طلقی گی میری تیروانی دی بے گی اوخو دا سوشو اگا بچی میں پزک پازمکا کی خو دا اگا معشوم نخو سالالا مرے مکمل پریشوی دا تیرہ چالا دا اگا بل چی کم چالا و سر دا او یارید مند وی اگا پسی بھی مند اکلے چی بچی او درے گا چی یو خو اسی ملشواسی نا درز اخری چالا دکی لالا نشی خاون میں دے او یو بل زوی میں دے دوالا ورپسیدی چی اے بچے ادھرے گا صدتا نوائیو ادھرے گا صدتا نوائیو ادھرے گا صدتا نوائیو ہم آشوم خود اگلی دی علاقہ دا غرطا و ختم او چالا وصلتا منڈے وی منڈے وی منڈے وی چی اس اگوی یری گی چی دارو نرگڑی گی دا چالا پکی لالا نشی تا یوزوی ماشوم بچے ورپسی بلم روان دے او اغم روان دے تاسو مقا سوش پہ چی دا غر نرار غلی دے چالا پخیٹا کی دی او اچھے غیق کی راواغش مل دے شرم اخراغ اگا بل پخلے کیونے واغا اگا یولو دریخو لارل رامل نمکے کور تا چرالو اگا معشوم چی دا غیقی نمی کس کلیو اگا اور لور روانو پی کٹویرا پریوتا اگا غالتا ستی شو پریوتا آداغا سے مل شو غریب سالور بچی پا یو وقت ماننے اس ختم کور لار ختم اس وائے کنا تماتاوی نو تخو دیر پر سکونے ویرا کلی چو اللہ واغش تل چاپ خیر و خلاص حکم سا بل علاج شتا مال دے پی خود اجر و صبر راکی زمانونو خبر ادا سے دا چی تکلیف مصیبت پا مال کم راتیش